السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا بكم على قناة الجديد. لا تنسوا الاشتراك، تفعيل الجرس، ترك تعليق محفز لنا أسفل هذا الفيديو. أهلا بكم وسهلا من جديد. موضوع اليوم، حلقة اليوم، هو التعرف على عروض جيزي زيد أو جازي زيد. سوف نعرفك على هذه الشريحة ونعرفك على أهم العروض التي تحتوي هذه الشريحة. نتوجه إلى الشرح. لشراء جازي زيد ما عليك إلا التوجه إلى أقرب وكالة أو محل إليك لشراء جازي زيد، مصحوبا ببطاقة الهوية و30,000 يعطوا لك 50 ميجا انترنت لمدة أسبوع و50 دينار جزائري مع tout réseau لمدة أسبوع. هذه أهم العروض طبعا في شريحة جازي زيد. العروض الخاصة بها هي عرض تاع 100,000 10 يعطوك 10 جيجا انترنت، يعطوك 130,000 مع tout réseau ومع جيزي باطل لمدة 30 يوم. هذا العرض تاع 100,000. كاين تقدر تفليكسي 100 دينار جزائري اللي هي 10,000 يعطوك جيجا انترنت، 15,000 مع tout réseau، مكالمات غير محدودة مع جيزي لمدة 24 ساعة. وكاين الفليكسي تاع 40,000 تتحصل على 4 جيجا انترنت و40,000 مع tout réseau وجيزي طبعا باطل لمدة 15 يوم. هذا تاني عرض لاباس به. كاين تفليكسي 80,000 يعطولك 8 جيجا انترنت و100,000 مع tout réseau ومكالمات مع جيزي غير محدودة لمدة 30 يوم. هذا تانيك عرض مليح. طبعا أنا خيرت لكم هذه العروض المهمة، وهذه هي العروض المميزة، هي تحتوي على الكثير من العروض، ولكن هذه العروض المميزة لمن يريد استعمال هذه الشريحة. إذا كان عندك سؤال استفسار اتركوا لنا أسفل الفيديو في تعليق، والسلام عليكم.